پنهنجي جيڪا شارٽ فال آهي اها 19 ايم ايف شارٽ فال آهي. جيڪا ڪوٽڙي بيراج کان هيٺ ڊيلٽا ۾ يا سمنڊ ۾ پاڻي ويندو اهو 14 ايم ايف ويندو، جيڪو هينئر موجوده سچويشن ۾، ڪرنٽ سچويشن ۾ صرف 3 ايم ايف وڃي پيو. ته توهان اسان سڀني کي سنڌو جي موجوده حيثيت کي برقرار رکڻ جي لاء عملي طور تي جيڪا توهان جي اها جدوجهد آهي، پرامن جدوجهد، قانون جي دائري ۾ رهي ڪري ڪنهن کي ڀتر نه آهي هڻڻو، اها پنهنجي سگهه آهي، اها پنهنجي طاقت آهي ته اڄ پوري سنڌ الحمدلله روڊن تي آهي. اڄ سنڌ جي ٻچي ٻچي وٽ اها ڄاڻ پهچي چڪي آهي ته ماضي بعيد ۾ جيڪي سنڌوء تي ڌاڙا هڻندا رهيا، اسان جو پاڻي چورائيندا رهيا، هاڻ ائين ڪونه ٿيندو. هاڻ اسان توهان ائين ڪونه ٿيڻ ڏينداسين. هاڻ پنهنجي سنڌ هزارو سال پراڻي تاريخ رکي ٿي، تهذيب رکي ٿي، تمدن رکي ٿي. اهو هڪڙو جداگانه وطن آ ۽ انهي جي پاسداري، پاسباني توهان ۽ اسان تي فرض آ. سنڌوء تي! سنڌوء تي! سنڌوء تي! پاڻي زندگي آ. جيڪڏهن اهو منصوبو پايه تڪميل تائين پهتو ته سنڌ بنجر ٿي ويندي. ۽ اها جيڪا آباد ۽ شاد سنڌ آ، انهي کي بنجر ڪري توهان هڪڙو چولستان، ريگستان، واري جون ڀٽون آباد ڪرڻ چاهيو ٿا، اها ڪٿي جي ناانصافي آ؟ اهو ڪٿي جو انصاف آ؟ ڪينال سمورا نامنظور، ڪينال سمورا نامنظور. پنهنجي وڏڙن هي سنڌو ۽ ڌرتي توهان کي امانت طور ڏني آ ۽ انهي جي حفاظت ڪرڻ اسان ۽ توهان تي فرض آ. پنهنجي آئنده نسلن کي جيڪڏهن اسان انهي کي وڌائي نه ٿا سگهون ته موجوده هيئت ۾ موجوده سچويشن جيڪا آهي انهي شڪل ۾ اسان ٽرانسفر ڪرڻ جا ضامن آهيون. انهي کي پرامن جدوجهد کي جاري ۽ ساري رکڻو آ جيستاڻي اهو منصوبو گرين انيشيٽو پاڪستان جي تحت جيڪو اهو منصوبو ڇهن ڪينالن جو واپس نٿو ورتو وڃي، انهي جو نوٽيفڪيشن واپس نٿو ٿئي، تيستاڻي توهان اسان جي عملي جدوجهد اها جاري ۽ ساري رهندي انشاء الله العزيز. توهان پرامن پروٽيسٽ ڪيو، روڊ بلاڪ ڪيو، ڪنهن کي تڪليف نه ڏجو، ڪنهن به هي پنهنجا دوستن، ڌرتي جا ڀائرن سو جيڪي وڪيل ساٿي اچن، ڇو جو اسان جو ٽن ڏينهن کان وٺي ببرلو تي ڌرڻو آهي. رات اسان جو سائين زين شاهه جي قيادت ۾ جلسو هيو حيدرآباد تي باء پاس تي، اسان انهي منجهان هئاسين. رات اسان اتي هئاسين، سڄي رات اسان ستا ڪونه هون. اڄ اسان جا وڪيلن جا قافلا ببرلو تي ويندا، ڇو ته اتي ٿريڊن دوستن کي ۽ سنڌ جي سولائيزڊ طبقي کي، سنڌ جي جيڪا ڪريم آهي وڪيل برادري، انهن کي جس هجي، انهن تمام وڏو اسٽيپ.